نوجوان کي خاص ڪري اهو هڪڙو نماڻو عرض ته موبائل سان دوستي نه ڪريو، ٽچ موبائل سان، علم سان دوستي ڪريو. علم سان دوستي ڪريو، نشي سان نفرت ڪريو. نوجوان، هڪڙو نوجوان ماء پيء جو لاڏلو، آغا انور سائين، اسرار لغاري سائين، ولي محمد ويلڊر سائين منهنجو جوڙيدار، توهان جي فرمائش. هاڻي ماء پيء جو لاڏلو اڪيلو، نه ڪو ڪمائي نه ڪو ڇا، پڙهيل لکيل، ماء پوڙهي، پيء پوڙهو، ماء چوڻ لڳي، اي ابا ڳالهه ٻڌ، تو جيڏا جيڪي هئا پڙهي وڃي ڪي انجنيئر ٿيا، ڪي ڊاڪٽر ٿيا، ڪي ڌنڌي ٿا، تون سڄو رڳو موبائل پيو ڏسين پيو، چڏو پايو گهر ۾ ويٺو آهين، ڪجهه شرم ڪر، حياء ڪر، ڪم ڪر. امان ائين نه چئو، ڇا ٿي چئين؟ لاڏلو ٻاهر. اي ابا ائين نه چئو امان، تون ڪمال. ۽ سگريٽ پيتائين. ان جي پيء جي سامهون سگريٽ پيتائين. ماء، ماء ته جي جلن چئي، اي ابا ڪجهه شرم ڪر، هي تنهنجو پيء پوڙهو آهي، هن جي سامهون سگريٽ ٿو پين، توکي شرم نه ٿو اچي؟ امان منهنجو پيء ڪو پيٽرول پمپ ڪونهي جو باهه لڳندي. هاڻ ڇوڪري جو مونڊ ٿيو، امان هل توکي حيدرآباد گهمايان، قاسم آباد گهمايان. هاڻ one wheel motor cycle, one wheel. نه ڪو هيلميٽ پاتل نه ڪو ڇا، سلانسر ڪڍيائين، ماء کي چيائين، ويهه. ماء چيو، ابا نه اسان جي گهمڻ جي عمر ڪونهي، هاڻي قبر ۾ سمهڻ جي عمر اٿس. ته پيء جڏهن چئي ٿو نه پٽ نوجوان ته ويهه. اي آئون ڪونه ٿي هلان. نه ويهه. ماء ويچاري مجبور، ماء وچ ۾، اڳيان ڇوڪرو پويان پيء. هاڻي motor cycle one wheel. Start ڪيائين. هاڻي پڇيو ته پنهنجي ماء کان، امان! توکي قاسم آباد وارو روڊ گهمايم خبر پئي؟ نه ابا مون کي خبر ڪونه پئي پٽ خبر ڪونه. توکي راڻي باغ جي پل ڏيکاريم خبر پئي؟ اي ابا مون کي خبر ڪونه پئي. امان توکي ٺنڊي سڙڪ گهمايم خبر؟ اي ابا مون کي ڪونه پئي. توکي ڪوٽڙي واري پل ڏيکاريم خبر پئي؟ اي ابا مون کي ڪونه خبر پئي. هاڻ مان بيزار ٿي ويس. اي ابا ڀلا پٽ توکي خبر پئي؟ امان ڇا جي؟ پڻهين الائي ڪٿي ڪري ويو.